پھل چیک کرو، کتنے خوبصورت پھل ہن۔ اے کتنے خوبصورت پھل ہن ویور، زبردست نظارہ ہے پھلاں دا۔ اے چیک کرو۔ سائے سے اے انگور لڳا کھڑے، انگور لئی پئی ہے۔ یعنی کہ ساݙے دیہاتاں وچ ہر شے کھاوݨ دی نا تے استعمال سبزی وغیرہ ہر شے ساݙے دیہات وچ ہوندی ہے، یعنی کہ آ وین ہے۔ اے ہݨ انگور لڳا پئے، انار لڳے ہوئے، او سامݨے امرود دے ٻوٹے کھڑے تے ویور تہاکوں پھل چیک کراواں۔ جانور چھاں تے ٻیٹھن، ولیج چھاں دا نظام ݙیکھو، بہترین نظام ہے۔ اے چھوٹے چھوٹے امب لئی پئے ہن۔ اے پاݨی اتھاں کھلا کھالا بݨایا ڳیا ہے تاکہ ڈھاوݨ کیتے آسانی تھیوے۔ اے گلاب لڳے کھڑے تے امب ہݨ پھل چیندے پئے نے، پھٹدے پئے۔ اے قلمی امب ہے، یعنی کہ چٹا چونسا وغیرہ۔ تے گھاہ ݙیکھ چیک کرو۔ اے جی، اے امب ٹک کیتے کھڑن شکیل ہوݨی، اے میݙا بھائی دوست ہے۔ تے ٹک ٹک تھئے پئن۔ پھپھڑ آسن، باغ چیک کرو۔ اے چھوٹے چھوٹے باغ لئی پئے ہن، امب دے باغات۔ ٹک تھئے کھڑن۔ اے ٹک پھپھڑے کھڑن۔ اے امب چیک کرو ویور، اے امب پھپھڑا کھڑا ہے، یعنی کہ باغات ٹک تھئے۔ اے تھوڑی پئی ہے، سبزہ چیک کرو۔ ویور اتھائیں جاتے بھنڈیاں اُڑیاں پئین تے اے باغات چیک کرو۔ سبزہ سبزہ خوبصورت باغ۔ اے شارٹ جے مختصر جے ویڈیو، امید کریں تہاکوں پسند آسی۔ تے او شکیل بھائی کھڑا ہے تے اے اسی دا ہی باغیچہ ہے۔ ساݙے دیہاتاں دے وچ نا اپݨے چھوٹے چھوٹے باغیچے لائی رہندے۔ امب تھی ڳئے، انار، اے چیزاں اپݨے دیہات ہی بھاویں اپݨے ہوندے۔ اے ہݨ زمین شکیل عباس دی تھوڑی جئی، لیکن چیزاں سارے وائی پئے، امب، انار، گلاب، ہر شے وائی پئے۔ تے کھاوݨ پیوݨ دی ہر شے ہوندی ہے ساݙے ولیج دے وچ۔ ولیج بیوٹی چیک کرو، زبردست نظارہ ہوندا ہے۔ پھل چیک کرو، کتنے خوبصورت پھل ہن۔ اے کتنے خوبصورت پھل ہن ویور، زبردست نظارہ ہے پھلاں دا۔ اے چیک کرو۔